السلام عليكم ورحمة الله وبركاته. معكم مستر صالح في دي جي. ان شاء الله انكم تشوفون سلسلة بلوجرات. المهم ال plugin هذا يعني كيف تنشئ ارض، يعني تتناقض زي ما الناس يحطون اللي هو مثلا warp لا ال end وهاي السوالف، ال end والسوالف ذي. فتروح هنا تحمله download، حمل عادي، تحمله في الآن حمله في سطح المكتب مثلا، أي مكان تبغاه. الآن ندخل server plugins ونحطيه وبس. بروح بوقف مقطع لين ادخل ال server واجيكم. back يا شباب. الان كيف نسوي؟ نروح هنا slash MV كذا، MV، معليش MV، تكتب MV بس بتجيك هذه كلها. كيف تبي تنشئ عالم؟ هذه هي، انك تكتب MV كذا create كذا، بعدين اسم العالم اللي صح، ايوه اسم العالم اللي تبغاه. مثلا انا ابغاه ال end، طيب end هنا end، بعدين نفسها end، يعني اذا تبغى end تحط هذا، واذا تبغاه normal يعني طلعت هذه تحط هذا، واذا تبغاه nether يعني تكتب اسم ال nether، واذا تبغاه يعني مسطح او كذا زي هذا حط هذا الكلام، وبعدين اسم اللي تبغاه مثلا end. خلاص الان بيجيك يقول لك هذه الكلمة، يعني ان الحين انتهى. تكتب slash MV TP كذا، تشابكها مع بعض TP، بعدين اسم اللي حطيته انت end. شوفوا كيف وداك شو اسمه، وداك للعالم اللي تبغاه. واذا تبي ترجع لهذا اكتب على ما اظن spawn، صح؟ لا ما في spawn. تكتب يعني MV TP، بيعلمك بس كي MV TP، وتروح تسوي الاماكن اللي سويتها وبس. هذا اللي بغيت اوريكم اياه. لا تنسى like، subscribe، favorite، comment. كان معكم مستر. السلام عليكم.